ادا السلام عليڪم. وعليڪم سلام. ها گوگو پيل ٿي ڇا؟ وعليڪم سلام. آ هل ٿو ڪري چماٽ اهڙي هڻائين بي حيا ڪپڙو ڏيکار ڪو سٺو. ليڊيز ڪپڙو ناهي مرداڻن ڪپڙن جي دڪان آ. مرداڻو ڪپڙو ڏيکار مونکي ابي لاء ڪپڙا کپن. ها پي جيرو آ تنهنجو اڃا. ها. وڏو معنيٰ ٽائيم هلي ويو. ڇا ۾ کپئي ڪاٽن کپئي هي ڪاٽن اٿئي. هي ڪهڙو ڪپڙو ڏيکاريو ٿي مونکي. ڪپڙو لٺو سٺو ڪپڙو ڏيکار ڪو شائننگ وارو هي ڪپڙو آ. هي شائننگ. هي مونکي ڪو موهن جي نالي تي ڏيڻو آ ڇا ته ڪپڙو ٿو ڏيکاري مان کي پري ڪر. اڄ سڀاڻي ته سڀني کي مرڻو آ پڻهين به ويندو. ها پيء منهنجو توهان جي گهرئون کائيندو آ ڇا بي حيا ڇورا حيا ئي ڪونهي ڪو ڪنهن دڪان توکي کولي ڏنو آ. پراڻن ماڻهن جي لاء صفا ائين وي. نه نه پراڻن ماڻهن جي لاء شادي آ وڏن ماڻهن جي. توکي ڪهڙي خبر هي لٽو ٿو ڏيکاري. سٺو ڪو لٽو ڏيکار سٺو لٽو ڏيکار. ڪاٽن اٿئي کڻ. نه ڪانهي ڪو مزو هن ۾ ڪاٽن ۾ ڪاٽن آ. توکي ڀلا اهڙي شيء ڏيکاريان جو ڪو ڀلا. هي اٿئي پڻهين جي لاء صفا ائين هلڪو ڦلڪو پرائي وڃي تو. ڳالهائين ڪيئن ٿو ته پڻهين جي لاء هي آ. پڻهين معنيٰ پيء آ نه تنهنجو. ها پيء منهنجو آ تنهنجو پيء آ ڇا حياء سان ڳالهاء ڪپڙو ڏيکار هي ته ڪپڙي ۾ ڪجهه به ڪونهي ڪو ڪپڙو ڏيکار ڪو سٺو او هيڏانهن هيٺان ڏي هي برائون ڪلر جو ڪو سوبر ڪلر ڏي. هاڻي تنهنجو پيء به سوبر يار ڇا ڪيون ڪهڙو ٿو چوين هي. هي ته هڪڙي شيء معنيٰ نرم ملائم پڻهين ڄڻ پاڻيء ۾ ويٺو آ. ڪونهي نه ڪو ايڏو ڪونهي ڪپڙي ۾ مزو ڪانهي ڪو هيڏو ته ڪپڙو سٺو ڪونهي. پيء جو فوٽو ڏيکار مان ڏسان ان ۾ مزو آهي. پيء جو فوٽو پيء پرڻايان ٿي ڇا؟ بابا. اٿئو ڇا ڪو سڱ؟ پيء پرڻايان ٿي ڇا؟ اهو حياء آ تنهنجو چماٽ اهڙي هڻائي بد چاليا بي اخلاقا ليڊيز ڪپڙو ڪو آهي سٺو؟ ليڊيز ناهي هتي مرداڻو آ. جپاني ڪو جپاني سوٽ ڏيکار ها. پاڻ مال چائنا جو پائيندا جپاني. هي ڏس جپاني. هي ڪپڙو اهڙو اٿئي معنيٰ ائين پڻهين پائيندو نه هڪڙو دفعو اچي وٺ هڪڙو ڇڏ ڇڏ هڪڙو منٽ ڇڏ ته هڪڙو. ملاوٽ آ ڪپڙي ۾ ڪاٿي آ لپ ڪپڙو سافٽ ئي ناهي ڀلا لون ڏيکار ڪا سٺي. لون ليڊيز پائيندي آ. لون مرداڻي به ٿيندي آ ڇو؟ توکي ڪهڙي خبر؟ مان اڳ ۾ وٺي وئي آهيان هت دڪان جو مالڪ سٺو هڪڙو چنڊو ڇورو رکيو اٿئين اهي ته ڀلا ماڻهو آهن هن کي ته حياء ئي ڪونهي ڪو الائي ڪاڏي ويو سيٺ. هي لون جي هن ۾ مقابلي ۾ اٿئي اون. نه ڪو هي به منهن تي وجهبو آ باقي هاڻي ڪپڙو آ ڪپڙا ڏيکار ڪي چڱا. تون پنهنجي پيء تي وجهه نه پو. پيء تي وجهان ها اهو وڃي پنهنجي مالڪن کي ڏي. جيڪو امان توکي وٺڻو آ اها ڳالهه ڪر هي سڄو دڪان هيٺ رکيو آ هاڻي ڪپڙو پسند ڪر ڪلر پيا آهن اهو. ڏس ڪو سٺو مان کي اهو ڏيکار هيڏو هي بلو بلو جيڪو آ. هي لاهجانء شرٽ لاهجانء. ها. هي سٺي آ. مون کي تقريبن شرٽ بابو نه پائيندو آ. ها. ڇا ڏيکاريان سڄو دڪان ته لاٿو آ هيٺ. مان ٿي چوان سيٺ هي ڪهڙو چنڊو ڇورو رکيو آ. پهريون مالڪ ته ايڏا سٺا ماڻهو آهن توکي مان ڇا ٻڌايان منهنجا ڏٺل وائٺل ندي وارا آهن. کپائي ويا. اهي ڪونه کپائي ويا. کپائيندا جو ڪو سڃا بکيا آهن چاهي ڇورو لوسي لڳي ويو اٿن. هي گهڻي جو آ ٻڌاء ته. هي ڏي اوريجنل گريس ڪپڙو. ها. هي توکئون تنهنجي پيء جي لاء 3500 وڳو. 3500؟ 3500 ته نه لهي، ڪپڙي ۾ مزو ڪاٿي آ، 3500 او ٻاويهين سئين ۾ جوڙو اهڙو وٺي آيس، جڏهن هي مالڪ پاڻ ويهندا. سستا پئيندا هن مان. ڇو سستا پئيندا، ڪپڙو هي ڀلو رکندا آهن، سبائيندا به اتئون ۽ پوء ڪپڙا سبرائيندو به اتئون ئي آ. هي تون الائي ڪاٿئون پينانگ ڪپڙو ڪڍي ٿو اچين. هي پينانگ ڪپڙو آ. ها پينانگ، اندرئون گودام مان ڪڍي آ ڪي سٺا ڪپڙا. صدر مون ڪٽ پيس وٺندا هوندؤ. صدر مون هي ڀلا بلو هي هي گهڻي جو آهي؟ اهو توکون هي 2200 رپيا هي ٿيندئي ڪاٽن تئي اوريجنل. 2200 ڪونه 1500 ڏينديمانء. ڇو 1500 ڏيندينء؟ ها 1500 چئين ته ڏيانء. هي تنهنجي پيء جو ڪپڙو آ 1500 ڏيندينء؟ ها منهنجي پيء جو ڪپڙو منهنجي پيء لاء ته وٺان ٿو. ڪنهن سان ڳالهائين ڪيائين ڇا بيستو بيستا ڪنهن جاء جا بي حيا مان کي نه کپي ڪپڙو. تو جهڙو دڪان تي ويهاريون دڪان آڱوٺا هلندو بي حياء ڪنهن جاء جا اهڙو بيستو ڪندي مين کپي ئي نه مونکي ڪپڙو هل. صحيح ته چيومانس هن جي پيء جو ته ناهي نه اڃا وٺندو پوء ٿيندو نه ان جو ته غلط ڳالهايم الائي ڇا.